امام علی علیہ السلام نے تیکوں متوجہ فرمایا ہے کہ اگر توں علی کوں اپݨا امام منیندیں، اپݨا رہبر منیندیں، اپݨا آقا منیندیں، وت ہر بندہ قائد نہیں، توں قائد ہیں جو علی تیݙا امام ہے۔ فرمائے ہر کوئی آزاد ہے، اوندی مرضی او جو کھاوے، اوندی مرضی او جو پیوے، اوندی مرضی او جو استعمال کرے، اوندی مرضی او جو چاہے، لیکن تیرا اٹھݨا، تیرا ٻاہݨا تیری مرضی دے مطابق نہیں، جو اللہ نے تیکوں علی تے علی دے یاراں وچ رہبر عطا فرمایا۔ توں ہر وقت قید ہیں، تیرا اٹھݨا، تیرا ٻاہݨا، تیرا چلݨا، تیرا نماز پڑھݨا، تیرا روزہ رکھݨا، اپݨے پردہ داراں کوں پردے دی تلقین کرݨا، اے تیرے اتے واجب۔ مومنین اس واسطے مولائے متقیان نے تہاکوں تے ساکوں متوجہ فرمائے کہ ہر بندہ نہیں، کونا للظالم خصما۔ اگر اللہ نے تیرے دامن وچ میری بھی محبت رکھی ہے، میری ولایت کوں رکھا ہے، بس اے یاد رکھیں، توں جیڑھی وستی چ راہویں، جیڑھے کنبے چ راہویں، جیڑھے منصب تے ہوویں، ہکو خیال رکھیں، جیندا علی امام ہوندا ہے، او ظالم دے خلاف ڈٹ ونڄݨ والا ہوندا ہے۔ تیری زندگی دے وچ اے نیکی ضرور ہووے۔ مولا فرمایا کیا؟ مولا فرمایا، میں علی فخر کر رہیا، میں علی متوجہ کر رہیا، میں علی اپݨے منݨ والے دی تربیت کر رہیا، جو علی دے منݨ والا ظالم دے خلاف ہوندے۔ او ظالم دا حامی تے مددگار نہیں ہوندا۔ وت فرمائے نے، مولا، تہاݙے منݨ والا ظالم دے تاں ہوندے خلاف، او کہیں دی مدد کرے، کہیں دی نصرت کرے، کہیں دی حمایت کرے، کہیں دے واسطے دعا منگے۔ مولا نے فرمایا، بل للمظلوم عونا، تیری زندگی دے نامۂ اعمال اچ، تیرے اٹھݨ تے ٻاہوݨ اچ، تیرے سمݨ اچ، تیری مناجات اچ، تیریاں دعائیں دے وچ، تیری تنہائی دے وچ، تیریاں محفلاں دے وچ ظالم کول نفرت ہووے تے مظلوم دے نال ہمدردی ہووے۔ ہݨ تیکوں معاشرے کوں ݙسݨ دی ضرورت نہیں، علی پیا آہدے، توں میرا شیعہ ہے۔ نعرۂ حیدری۔ ہݨ تیکوں ݙسݨ دی ضرورت نہیں، میں علی شہنشاہ تیرے بارے معاشرے کوں ݙس رہیا، ایہو میں علی دا شیعہ ہے جیڑھا ظالم دے خلاف ڈٹ ونڄݨ والا ہے۔